یا در تاجیکستان اینا کتا کم میدارن خولیگن روی میکنن در همین دوبای چی آدمی مظلومه چی آدمی خزداره همون رو میبرن دنیا میبندن زیبه چی نمایی دنیا بندن سوم دادن یا میاره والله قضا من یکون بار حق یکون قضا نخوردم من یکون جو دکرگون نیستم برادرو من آمدن همیشه ازدواج کده که نمیون این همین دینش و دهی خونم گرفتن بردن گفتن میزنیم کینا تشکیل کردن. برای حاج زیزی بیشتر ویدیو شروعی میکنیم بچه ها. او فکرایی که شما میکنین او بار ما قریب یک سال پیش گفته بدمش این چندین کسا دا برامدون که بیا سرجم شیم همی کار را بکنیم ریزو نشیدن عطفتم ندادن میگن دبارش نیسته. من هر بگه خطیبه مصفید پدرش خطی هم صحبت میشم و او حرمت میکنم مرا ما وای را حرمت میکنم انا شدی گپ چپش بسیار گپ چپ و بچه ها پروسم پیش باردار دا ساوگان خوردگیم که دیگه همی ویدیو نمیکنم یکون زود نمیرسم کاردار نمیشم نو برای حاجی دعا میکنیم انشاءالله داشته باشم 1 میلیون 2 میلیون برورم بتمش بگم حاجی جان اینا ما کار تا بود که بامیتی منه که آخه ندارم برای چی من بگم خدا اول شما رو بتا بمرم تا در تمام همین زندگی ظلم آمده در تمام ظلم آمده برادرو حاج زیزی را همتون دیدین من هم دیدم من راستی گپ همراه حاج زیزی خیلیش در علاقه صحبت میکنم همراه قرضداراش هم خیلیش در علاقه اما آدمایی که پولش گذروندگان برای ماشین همراه وایرا هم گپ زدگیم راستی گپ چندین نفر ما در روی همه حاج زیزی برادر ما شکایت کردن خب و خواستن که ما ویدیوش کنیم و استوریش کنیم خلاصه نگاه کنیم وضعیت حاج زیزی را من میدونم چی وضعیت داره. حاج زیزی در اول فریب خوردگی ایامو آدمایی که کار فایرادش کردن و بعدا خودش همو قرض وقتی که در کله این زدگیانو وقتی به ذمه این گذاشتگان بعدا خودش کار کرده و مثلا همین پول این ماشین در این ماشین زده و پول ماشین در این ماشین خلاصه بچه یاش راه گم کرده گفتی همو گپو لیکن او قپلی کلان نیست این پول او قپلی کلان نیست. باز ما امروز یک صحبت کردیم ان شاء الله اگر توغری شوه همه حاج زیزی برادرمون از زبور میکشیم همه کسا ان شاء الله دستگیریش میکنیم کمکش میکنیم و همین کار ماشین بیزنس و ماشین فروشیش بس میکنه قرضای همه را میگردونه میتیه و همین کارا بس میکنه همین زبورش میکشیم ان شاء الله یاردمش میکنیم پول جمع میکنیم قرضاش محکم میکنیم ان شاء الله همین کار همین سیستم ماشین فروشی میبروه. من از امروز گپ زدم خیلی صحبت کردم خلاصه گپ که راضی حاجی برای زبورمو برای همین کار برآمدنمو بس کردن همین بیزنسی که در همین آدم نپیچید گویم به همین خاطر روی جوانیش هم میبینیم بچه یوش برادرو در یوشی همه خطا میکنه کیه بی خطا همین آدم که تی نمیازی همین کامنتار را نویسونده سی تو هم خطا داری تو هم بی خطا نیستی همین زندگی ده هممون یک خطاگی اشتباه یک پیشبای خوردگی تنبالی برادرایی که در بیزنسن و یا با خوشرو میدونن که بیزنس به شکست و به بانکروت و به خیلی چیزا نمیشن. خلاصه شما راضیین که ما همین حاج زیزی برادرمون زبور کشویم پولی همین قرضاش تیه و همین کار رو بار برویه و دیگه همین ماشین بیزنس همین کار رو نکنم. در کامنتار من نگاه میکنم اگر که طرفدارا زیاد باشن ان شاء الله تشکیل میکنیم همین کارا و همین زبور حاجی برادرمون میکشویم دستگیریش میکنیم اگر دستگیری زیاد باشه. لیکن اگر که مردم بسیار نگاتیو کنن و گوان که نه نکنین نمیکنیم مقصد برای کی پول شما میتین مردم اگر ما گپ شما رو نگیریم و زبور بشیم شما یاردم نکنین کاری ما گفتیم گپا به فایده میشه به معنی میشه. با همین خاطر روزگی شما مهمه کدام راضیین در کامنتار نویسونین حاجی را زبور کشویم برای قرضاش یا کی نه خودش راضیه شما چی میگین؟ این همین آدمی که صورت جمعه اونتاییم یک از همه $5000 قرض بود من بروز بودم که منویسش آدم که روز دوشنبه حاجی میتونم تو مایلکه این بروز میگن نمیگی استوریش کن من داخلم پسولیت نمیکنم هیچ کاری که من پیشنیدم یا باردار میگم عمرش ولی باردار ما زهره کام کنم من در جمعه کوارتیرندم خدا گروه من باید اون آوردن من با خدا قدر میگه زهره نیزه من خیلی کذا بخیرم این هم یاد از اون جانم من نگرفتم با خدا والله قسم اگر این نمی قرق بجا هم آدم خطانه حس کنه که
خیلی چشمات آب میره. نکنین ای مردم، امی قطعی 4-5 آدمی که همون نپرین ماشین بیزنس کردگن چکور کردگن همون قهای ایجا چند پیش چند میلیون آدم میره پس دادیستن. کجد هر یه آدمی که درجه نمیشناسش کپکش دادگی نیست، کپکش روی کردگی نیست، میدره حرام خورش میگه که میگیرن در سایتشون پوبلیک میکنه. کجد آدم میگیره اتوش میته این چیز خداوند میدونه. همین آدم هم کار کردن نکیم، همین آدم گفته است فریب خوردگه پس توش دیگه ای هر جو هر پوبلیکایی که دل خشیشه یگون نه دودارش ده استوریش میگم پس توید کردگن عرقش دادگن مش کردگن تیپ همه حجی سمو رفته کیف کردگن. ما طرفداری نیستم پروستا بجای مرد بچم خی خطا چور سواد میکنی که دلت میسوزه خطیب چیزی را نمیدونین نمی آدم دیگر نپرین پس نزنین بجای هم آدم یا او تایخته اکخته دودار اخته فکر اخته فکر که جال که پروستا بخدا نکنین چیز خداوند میدونه و همون انسان کسی که نمیدونن نگین پیشش قضاوت نکنین بخدا گناهی وزبینه برادر. ассалому алайкум бародаро ва хоҳаро. рости гап набораи ҳамин бачаҳо ка мебинам вақти охир бовар кунем виҷдонам намебардора ки дар ҳамин масъала ман хаб истам. агар не ман қатъи ҳамин одам як бор як нофаҳмӣ шида будем не ки мо аю душманоне нестем ки ақафо кор бизанем. мегӯям ки душман ҳамшиди агар душмани мард бош. зи душманони ростгӯ шикояте намекунам, зи ҳар дурӯғи ошно дилам сиёҳ мешавад. ира ҳаму ошнои худаш ба ҳамин рӯз овардаган. ира ҳаму фиреби найрангу дурӯғои ҳамин ошнои дӯстои худаш ба ҳамин рӯза расондан. бародарое ки ҳамира навор кардесен дар ин шабакаҳои иҷтимоӣ гирёҳоша партофтесен тошто машини гуфта мисол ҳархе наворо кардесен ай аллоҳ битарсен. чунки мегӯям ки резондани обрӯи як мусалмон ба мисли резондани хун шад. шумо барои 100,000 сомон ҳеҷ вақт кора накунед, чунки одамое ҳастанд ки миллион сӯхтагианд не ки бо вастанавӣ чидагианд барои ки марда худованд барои ҳамин чиз офаридагиад. шумо машини гуфтесен машини ҳеҷ вақт дар видеовизов қатта гирия намекунад. машини ҳеҷ вақт ча нишон намекунад дар публика. машини мегира 4 ил мекунам та мебура мерава. ба ҳамин хотир илтимос мекунам тона илтимос накуни ҳамин мақсад ҳамин бачаҳо ка ман намедонам хай дар байни ё чӣ гапай ира аллоҳ худаш медона не ки ҳамин гуфтеса ки ман суми шуморо метиҳм ҳозир мақсад пули кам неста ки ман ҳозир бибурам битиҳм дар фиреб мақсад дар фиреб дода шудагиай ҳамин одама шумо буфаҳмем фурсатш битиҳен иншолло ки корто набуд мекунад просто ку накуне и бачаҳо ка ба худои хеле накунем. ман илтимос мекунам ай блогерое ки мақсад ки аку блогерое ки конкурс тимори хеле зор реклама мекунам ман вайда кордор нестам ӯ ҳеҷ вақт дар бари мардуми тоҷик набудан и нестам. ман хоҳиш мекунам ай нафаро ки зубор мекунам ай акай мансур ай акай исмоили тоҷик ай апай сарвиноз ай акай солиҳин ман ина хидмам иншолло ки бетараф наместам. биёен ҳамин бародарда якта зубор кушоем намедонам ягон карта хитом мемона ё ки хича занг мезанем ягон картаи боварӣ мегирем. биёен ҳамин як сторисда гуфта буд ки $200,000 гуфтам пули ман хуб бошад $200,000 агар ки мо ҳисоб китоб кунем ай 200,000 просмотр 10 сомонӣ агар мардум партоя ҳамун пулаш буд мешавад. метия қарзоша мехезад ба сари баланд меояд далши мақсад пешравиша мебина. илтимос ном мекунам ай ма бути я сум 10 сум мерава. биё ягон картаи бовариро монем иншолло ки акай мансур сар када илтимос акаҷон биё дар бари ҳам бародар бестем ба хотири аллоҳ. просто че мина мисол гирёша тамошо кардана мисол че миха мисол масхараш кардесиям мо ҳамира дастгирӣ кунем дар байни ҳафта корш бучава и хуб неста че миха мисол бачаак патсана ёзи 22-23 сола иншолло ки ояндаш ай пешай. просто ба худо қасам кун ман наметавонам ман имро ранги фарзанди падари худам ҳисоб кардам мира. худованд нигоҳбонтон шавад. ассалому алайкум бародарони азизи ман, умедворам ҳаматон сеҳати саломати худовандсоз бошен, тим бошен. раҳмат барои суханои хуб, раҳмат барои дилбардорӣ, раҳмат барои бардорӣ ки аз бораи аллоҳ ҳатиман аз бораи аллоҳ на барои шаън шараф на барои шӯҳрат на барои як чизи дигар хос аз барои аллоҳ гумон ва дуои некам дар ҳаққи мо сохтан ва гуфтанд ки оди акай исмоилҷон акай мансур бародарое ки дар бародарои блогеро ҳамаи бародарое ки мақсад интернет ҳаматон миннатдорам барои суханои хубтон смсҳотон смсҳои ҳаматон хондум рости бародаро давлени камта паст буд аҷом хиста дигар наметонистам телефон бовар ки ба дараҷаи як ситуатсия сахт даем ки аллоҳ шоҳидак хир медонам худои кори сарам аллоҳи меҳрубон шармандаи орзуҳомо нагардонамура ҳама вақт аллоҳ бандаша ба ҳар роҳ месанҷа. мо намегӯем ки он фариштаем бегуноҳем ягона бегуноҳ бехатои аллоҳай дигар банда кулли банда хатокор мешавад ва ҳар касе ки хатогиша мефаҳмад
اصلاح میکنه چه از پای خطاویش میشوه و مقصد اصلاح میکنه انشالله که الله مهربان ما امید دارم که الله مهربان میبخشه و باردار نگین که باردار بسیارشون نوشته هم برای زبور کردن اکای بزرگ کارلون بچهای خصوصا مردمی دهمون دهی که به دنیا اومدن دهی پیشانی ما بین همه اکا و بچه ها رسیده هستن همه تون میندارم بچه های بزرگ کارلون بچه های همه تون اکا و میندارم برای سخانه خوبتون و اون ویدیویی که برامد من گریه کردستم باردار من از زورم اومد من هیچ وقت یه آدم اینترنتی در اینترنت نگم برام گریه من نشون میدیم زورم اومد باردار دیگه من هیچ کسان داشتم که بگم به دادی من برسم آدم با فرزند پدر با اویلش با زندگی که نون نمخری یک کسا نون میت یک از من در بعد میشینه زندگی یک کسا باردار میگوی میاد در پیش اتت اوچت زن تای میشینه پنوی خودت میگیره زن تا کمر میپاوی خودت اوچت و دودار تا و یک چیز دیگه من باور دارم که باردارو که میفهمن این چیزا رو اوج فهمیدن چی پستوایی کردن چی خمون در پس چی زدگی بوده بگفتن شتا قلبه بزنیمش درنتر براوه و رحمت بارداری در که ما در فهمیدن ما از کسی قرض داریم انشالله رحمت سپیسکشون کردستم یک تا یک تا بارداری که من شما قرضی دارم بارداری که من شما قرض دارم همه تونه یک سپیسکه کردستم یک برخشه کردستم انشالله رحمت اکو دستگیری میکنن انشالله اولا به دستگیری علای متعال و دیم به دستگیری شما مردم انشالله من کوشش دارم که از برای الله یاردم که من سگره بیناموس نیست من مرد بچه ایم انشالله با هم الله خدمت من در مردم در خلق در وطنم انشالله رحمان یه روز میرسونم مرد بچه ایم در این روزی پس زدم سیتواسیه بد در زدم الله متعال مرا همین مشکلی ببره انشالله رحمان نیتهای خوب دارم با هم الله انشالله که باوری دارم باردار اولا به خدا دیم درجه به شما که در روزهای بعد من تنها نمیمونم همتون ندارم اما بارداری که شما قرض دارم سپیسکه کردیسم انشالله رحمان ای روی سپیسکه انشالله که قرضاتون همتون نمیتون فقط صبور باش و آخران ستاریسم بار دیگه از رحمت همین نفرایی ده که دق موندهایی نکدن مادرای عزیز اهل هنرمند و اهل هنروها بچه هایی که رنگ ما بلاگر هستن اکای بلاگر مقصد چی کرده همین سیستم اینترنتی و دامون اینترنتی بیشون میپرسن که بلاگر ها چی بنا میپرسن همش مرا میپرسن همش مرا دقم دایی نکردن تو کدامش حدث چیزی اومدگی دقت من یوردم کردگی من همش می ندارم و ایتو یوردم کردن ای همش ایخی نیست که مرا نپرسن همش مرا میپرسن من همشون می ندارم ای همشون گرد کلان همشون ای همتون می ندارم اکو برادرای ما که تماشا میکنین مادرای عزیز پدرای عزیز ای همتون ندارم در حقم دعاگو باشین انشاءالله که باور دارم که به سر بلند میتونیم خرزارم میریم با وطن از قفا هم بلوگری خمون از قفا هم زندگی